ماشاءاللہ، بہت خوب۔ اللہ تعالیٰ ہم سب کو انسانیت کی خدمت کرنے کی توفیق عطا فرمائے، آمین۔ اسٹیٹ لائف مختلف قسم کے انشورنس پلان مہیا کرتا ہے جو آپ کی ضروریات کے عین مطابق ہیں۔ مناسب انشورنس پالیسی کے انتخاب کل نہیں، آج۔ اپنا اور اپنے بچوں کا آج روشن اور مستقبل خوشحال بنائیں۔ منصوبوں کے بارے میں تفصیل سے جاننے کے لیے رابطہ کریں 03002066917۔ زندگی کے ساتھ بھی، زندگی کے بعد بھی خوشیوں بھرا ساتھ state life insurance corporation of Pakistan کے ساتھ۔ بیمہ پالیسی و معلومات کے لیے فوراً رابطہ کریں محمد فیاض عزیز، اسٹیٹ لائف سیلز منیجر، بہاولپور۔ جی ناظرین، میں ہیں ٹائم موجود ہاں بستی لوہاراں، موضع ماموں علی، تحصیل احمد پور شرقیہ، اڈا ظہیر پیر۔ تے اتھاں کے ماشاءاللہ کہ سینئر ساݙے اسٹیٹ لائف کارپوریشن آف پاکستان دے ساݙے سینئر سیل منیجر صاحب، جنہاں نے بڑی محنت کیتی ہے کہ او اپݨے ایریا دے وچ جیڑھے ٹاپر ہن، کہ اپݨے جیویں ایریا منیجر دی ٹیم ہے تے سیکٹر ہیڈ دی جیویں ٹیم ہے، تاں اوندے وچ تحصیل احمد پور شرقیہ دے وچ او ٹاپر ہن۔ تاں انہیں کنے پچھدے سے کہ ہیں مہنگائی دے دور دے وچ کہ لوگ آہدن کہ بے روزگاری ہے، مہنگائی ہے، اور لوگیں کوں ہک اچھے کم تے کیڑھے طریقے نال گھن ڳن کہ انہیں نے اپݨے فیوچر the جیڑھا ہے پلان وی نال نال ہیں مہنگائی دے دور دے وچ کہ لوگیں کوں فیوچر the plan we ݙسے تے تاکہ او آوݨ والے دور دے وچ بچیں واسطے کجھ کرن، تاں ہیں مہنگائی دے دور دے وچ کہ انہیں کوں ایں رستے تے کیویں گھن کے آئن۔ تے اے ساݙے بھائی ملک فیاض عزیز صاحب کہ جیڑھے کہ تحصیل احمد پور شرقیہ توں سینئر سیل منیجر the post تے ہن، تے انہیں بہت بڑی محنت کیتی ہے کہ انہیں نے 30 لکھ کرنا تے 40 لکھ یعنی کہ کیتے نے، اور تحصیل احمد پور شرقیہ دے وچوں اپݨی ٹیم دے وچوں ٹاپر ہیں۔ جی، السلام علیکم فیاض بھائی۔ وعلیکم السلام۔ فیاض بھائی، سب توں پہلے تاں تہاکوں میں کے ٹی وی دی طرفوں مبارکباد پیش کریساں کہ جناب دی اے ہک مہربانی ہے کہ اور اساں تمام ٹیم کے ٹی وی دی طرفوں دل دے اتھاہ گہرائیاں نال تہاکوں اساں مبارکباد پیش کریسوں کہ تساں اے ݙسیسو کہ کیڑھی ایسی کامیابی ہے جناب دی کہ تساں اتنا ہی محنت کیتی ہے کہ ہیں مہنگائی دے دور دے وچ تے تساں، یعنی کہ تساں اپݨی کوئی کامیابی دا راز ݙسو کہ تساں لوگیں کوں جیڑھا ہک آوݨ والے دور دے وچ فیوچر واسطے اتنا اچھے اچھے پلان ݙس کے کہ تاکہ انہیں دا مستقبل اچھا تھیوے، تے اوں سلسلے وچ ساکوں ضرور آگاہی۔ سب توں پہلے تے میں کے ٹی وی دا بہت مشکور ہاں کہ انہاں نے میکوں اپݨا قیمتی ٹائم کڈھ تے میرے کول تشریف گھن آئن اور میکوں نوازے نے ایں چیز واسطے۔ تے باقی جیڑھا اسٹیٹ لائف دا سوال کرنے پئے ہن، میں 2011 وچ جوائن کیتی ہے اسٹیٹ لائف۔ تے الحمدللہ جیویں میں جوائن کیتی ہے تاں میکوں میرے ٹیماں وی سپورٹ کریندے ڳئن اور علاقے وچ وی پہلے اتھاں ساݙے کول زیادہ اسٹیٹ لائف دا رجحان کائنا ہئی۔ الحمدللہ جیڑھے گھر اچ ڳئے سے پالیسی کیتی ہے سے، ہݨ ہک گھر دے اٹھ افراد ہن، انہاں چوں پہلے ہک پالیسی کیتی ہئی تاں او آہستہ آہستہ انہاں دا ذہن اور روٹین بݨدی ڳئی ہے۔ اور اسٹیٹ لائف کوں ویسے بڑے ایجاد تھئے ہوئے 50 سال کنوں اتے تھی ڳئے۔ اور کافی لوگاں کوں ہݨ میچورٹیاں وی ملدے پئن، ڈیتھ کلیم وی ملدے پئن۔ اوں بہاف تے لوگاں کوں ہݨ ایں ادارے دے اتے زیادہ انٹرسٹ، دلچسپی تھی ڳئی ہے، جیندی وجہ توں لوگ ہݨ جوک در جوک اسٹیٹ لائف جوائن کریندے پئن۔ اور الحمدللہ ہیں دسمبر 2021 دے وچ ہی میں ہک سب توں وݙی پالیسی کیتی ہے۔ احمد پور شرقیہ توں ایس آر میرے نثار احمد صاحب ہن، انہاں دے وݙے بھائی ہن، 5,61,000 پریمیم دی پالیسی تھئی ہے۔ اڳے لوگ 5، 10، 20 ہزار دی کریندے ہن، ہݨ لوگاں کوں اتنا اعتماد تے بھروسہ ادارے تے تھی ڳئے، ماشاءاللہ لکھاں وچ پالیسیاں تھین۔ الحمدللہ میری بیس وی 30 لکھ کرنا ہے، جیویں آپ فرمیندے پئے ہاوے، 40 لکھ میں ٹارگٹ کر ڳیا، میں اپݨے ایریے چوں ٹاپ we کر ڳیا۔ اور اے ٹاپ کرݨ دی وی ہک وجہ ہے، کافی لوگ اسٹیٹ لائف وچ ناکام ہی تھی ویندن۔ اوندی وجہ اے ہے کہ لوگ رستے وچ کھڑ ویندن۔ اکثر میری کامیابی دا راز سب توں وݙا اے ہے کہ میں اپݨی محنت تے ایمانداری نال کم کرینداں۔ اڄ تک میرا پوری فیلڈ دے وچ چیلنج ہے، کوئی اے نہیں آکھ سڳدا کہ لوگاں دی قسط میں ݙتی ہے تے فیاض نے جمع نہیں کرائی۔ الحمدللہ میرے تمام قسطاں وی ٹائم تے ویندے پئن۔ جیڑھا وی جیندی ٹیم دا مسئلہ آنے، کوئی مسئلہ ہے تاں او وی میں حل کرینداں۔ الحمدللہ، اللہ پاک دا شکر ہے، ٻہوں ٹھیک ہے جی۔ اچھا، ٻیا اے تہاݙی ہک مثال مشہور ہے کہ اے کائنی کہ تساں ݙیکھدے کہیں دا کوئی لون وغیرہ دے سلسلے دے واسطے تہاݙے کنے ٹر کے آئے، او تہاݙی ٹیم دا ہے نہیں، تاں تساں بلا معاوضہ کہ تساں اوندا لون منظور کرنا، حالانکہ او تہاݙی ٹیم دا کائنی ہوندا۔ کہ تساں بلا معاوضہ اوندے اگر کوئی لون دی ضرورت پئے ڳئی ہے، اوکوں کہیں قسم دی اسٹیٹ لائف دے حوالے نال کوئی سروس ہے، کہ تساں آفس دے وچ جیویں آندے وے اور تہاݙی ورک دی بڑی تعریف ہے، کہ کیا خیال ہے کہ تساں اے جیبوں خرچہ کیویں؟ جی، اوندی وجہ اے ہے کہ ہک تاں سب توں پہلا کم ساکوں سٹارٹنگ وچ وی اے ݙسیا ڳئے کہ خدمت خلق ہے، اے فلاحی کم ہے۔ اساں ایں نیت نال کرینے ہیں کہ یار خدمت خلق ہے، اگر ہک بندہ پہلے کوئی پالیسی ٻیا کر ڳئے، اگر اونکوں لون میں چوا ݙیساں تاں میکوں ہی انہاں بینیفٹ ملدے، میکوں اے بینیفٹ مل ویندے، ہناں تے لوکاں دے وچوں میکوں نویاں پالیسیاں مل ویندن۔ او لوک اے سمجھدن کہ یار فیاض بھائی نے ساکوں لون کرا تے ݙتا ہے اور بغیر پیسیاں دے کرا تے ݙتا ہے۔ ایں وجہ توں اساں کہیں وی جݙاں پالیسی کرویسوں تاں فیاض بھائی دے تھرو کرویسوں۔ اس وجہ توں میرا ٹارگٹ اچھا تھی ونڄے اور بغیر لالچ دے اے میں سروس ݙینا۔ لازمی کائنی کہ صرف لون دا ہووے، کہیں نے پالیسی ختم کرنی ہے، کہیں نے قسطاں وچ شارٹ تھی ڳئن، کہیں نے لیٹ فیس معاف کرواوݨی ہے، یا کہیں نے کوئی ناں چینج کراوݨے، یا کہیں نے کوئی پالیسی میچور تھی ڳئی، کلیم رکیا پئے، یا جیندی ڈیتھ تھی ڳئی، کلیم نہیں ملیا، او رکیا پئے، اے تمام سروسز میں مفت انہاں فراہم کرینا۔ اچھا، اے ݙسو کہ جتنا تہاݙی ٹیم ہے، کیا خیال ہے کوئی ٹیم دی میٹنگ وی تہاݙی ہوندی ہے؟ اتنا تہاݙا ورک جو ہے، تہاݙی کوئی ٹیم میٹنگ وی ہوندی ہے کوئی؟ جی، الحمدللہ میرے کول 33 ایس آر ہن، لیکن جیڑھے ایکٹیو ہن، کم کرݨ والے ہن، او 10 توں 12 ہن، جنہیں چوں میکوں سب توں زیادہ محمد سجاد عزیز ایس آر، انہیں بڑی سپورٹ رہندی ہے۔ ماشاءاللہ انہیں بزنس we میری ٹیم وچوں ٹاپ تے کر ڳئے۔ ݙوجھے نمبر تے نثار احمد صاحب ہن، احمد پور شرقیہ توں، او وی ماشاءاللہ اچھا بزنس کر ڳئے۔ انہیں بعد مسافر خانے توں وسیم عباس صاحب ہن، کراچی توں فیضان صاحب ہن۔ الحمدللہ میری ٹیماں ماشاءاللہ سارے کم کرݨ والے ہن۔ اور انہاں نے ݙٹھے اور انہاں دی وی کوشش ہونی ہے کہ انشاءاللہ اساں وی سیلز منیجر بݨوں، اور او کوشش کریندے وی پئن، انشاءاللہ عنقریب ہک ݙو سالاں چ بݨ ہی ویسن۔ الحمدللہ۔ فیاض بھائی، تہاکوں ڈھیر ڈھیر مبارک ہووے۔ تے میں ایویں چھوٹا جیہاں گفٹ تہاݙے واسطے کے ٹی وی دی طرفوں جیڑھا گفٹ ہے، تے ساݙا ایویں چھوٹا جیہاں منظور گفٹ وی کریسو۔ تے تہاکوں ڈھیر ساری مبارکباد وی تھی ڳئی۔ تے کے ٹی وی دی طرفوں ایویں چھوٹا جیہاں گفٹ وی ہے۔ تے اے جناب دی ہک کامیابی ہے۔ تے اللہ تعالیٰ مزید تہاکوں ترقیاں ݙیوے۔ شکر گزار ہاں کے ٹی وی دا کہ انہاں نے میرے کوں دہلیز تے آ تے میرے کوں گفٹ نال وی نوازے نے اور میرے نال تھوڑا اپݨی ڳالھیں باتیں وی شیئر کیتے نے۔ بہت شکریہ۔ جی ناظرین۔